ትላንትና የረዳን እግዚአብሔር ዛሬም ከኛ ጋር ነው። ስለዚህ እናምናለን እንጂ አንፈራም። ምን ጊዜም በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም እግዚአብሔር አምላክ ምስኩላትናኩም ወራት ሐዋቴና ሐቴን ከመላሃቱም አነ ሰላም እግዚአብሔር ስመስገን ይሁን። ጽፋትን በዝብዘልሁ መስፋት በዝብዘልሁ ቦታ ሰላም ሆነ ይባል ተስፋዬ ናይ ግዴት ንቴምና ኣብዚ ሓደፈ ናይ ኢያሱ ወዲ ስራት ምዕራፍ ሓደ ዝቀርዮ ነይሩ። ሕዝን ካብቲ ዝሓለፈ ዝቕፅል ኮይኑ ምዕራፍ 2 እስካብ 3 ዝቀርዮ ኣለሁ። መልካም ጊዜ ጥበብ ኢያሱ ወዲ ስራት ምዕራፍ 2 ኣብ ቅድሚ ኣምላክ ምዃን ያዕቆብ ካብ ምዕራፍ 1 ክልተ እስካብ 4 ካብ 12 እስካብ 16 ጥበብ መጽሓፈ ጥበብ ምዕራፍ 3 ካብ 1 እስካብ 9 ኣታወደይ ንእግዚአብሔር ተገልግል እንተዳኣ ኮይንካ ገዛ ርእስኻ ንፈተና ኣዳሉ ቆንዑን ዘይነቕነቕን ኩን ብግዜ ፀገንካ ኣይትተሃወኽ ኣብ እግዚአብሔር ተጸጋዕ ካብኡ ኮቶ ኣይትፈለ ኣብ መወዳእታ ዕድመካ ድማ ከኽብረካ እዩ። ዝኾነ ነገር እንተመፀካ ተቐበሎ ውርደት እውን እንተበፅሐካ ዕጉስኩን ወርቂ ብሓዊ ዝፍተን ጻድቃን ሰባት ድማ ብኡተን ውርደት እዮም ዝፍተኑ። ብእግዚአብሔር ተኣመን ንሱ ድማ ሕግዘካ እዩ። ብቑኑዕ መንገዲ ሰጉም ተስፋኻ ድማ ግበር። ኣቶም ኩልኩም ንእግዚአብሔር ትፈርሁ ምሕረቱ ክትርእዩ ተጸበይዎ ከይትወድቁ ካብኡ ኣይትርሓቑ። ኣቶም ኩልኩም ንእግዚአብሔር እትፈርሁ እመንዎ ዓስብኩም ከዓ ብርግጽ ክረክም እዩ። ኣቶም ኩልኩም ንእግዚአብሔር እትፈርህዎ ዘለዓለማዊ ሓጎስን ምሕረትን ሰናይ ህያዋትን ክህወኩም ተስፋ ግበሩ። እስኪ ንድሕሪት ተመሊስኩም ነቲ ናይ ጥንቲ ወለዶ ሕሰቡ። ኣብ እግዚአብሔር ዝተኣመነ ሰብ ሞ ዝሓፈረ ወይ ህይወቱ ሙሉእ ንእግዚአብሔር ዘኽበረ ሞ ዝተሓደገ ወይ ከዓ ንእግዚአብሔር ፀዊዕ መልሲ ዝሰኣነ ዶ ርኢኹም ትፈልጡ? እግዚአብሔር ህያዋይን ብምሕረት ዝመልአን እዩ። ሓጢኣት ዝሓድግን ብመዓልቲ መከራና ዝሕልወናን ንሱ እዩ። እቶም ብግዜ ስደት ልቦም ዝመልቆም ኢዶም ዝለምስ ብክልተ መንገዲ ዝኸዱ ሓጢኣተኛታት ሰባት ወይለኦም። እቲ ልቡ ዝመልቆ ፈራህ ወይልኡ እምነት ስለ ዘይብሉ ሓለዋ ይረክብን እዩ። ኣቶም ተስፋ ዝቆረጽኩም ወይለኩም እግዚአብሔር ክፈርደኩም ክመጽእ ከሎ ደኣ እንታይ ክትገብሩ ኢኹም? እቶም ንእግዚአብሔር ዝፈርህዎ ንትእዛዛቱ ኣይፍርስዎን እዮም። እቶም ዘፍቅርዎ ድማ ከም ፍቓዱ ኮይኖም ክነብሩ እዮም። እቶም ንእግዚአብሔር ዝፈርህዎን ዘፍቅርዎን ክሕጉስዎ ይጽዕሩ ንገዛእ ርእሶም ከዓ ንሕጉ ይግዝኡ። እቶም ንእግዚአብሔር ዝፈርህዎ ኩሉ ሳዕ ከገልግልዎ ድልዋት እዮም። ኣብ ቅድሚኡ እውን ገዛእ ርእሶም ትሕት የብሉ። ዕብየት ምሕረቱ ከም ዕብየት ግርሙ እዩ እሞ ኣብ ኢድ ሰብ ካብ ምውዳቕ ኣብ ኢድ እግዚአብሔር ምውዳቕ ይበልጥ ደማ ይብሉ። ኣሜን። ምዕራፍ 3 መሰል ወላዲ ዘጻብኣት ምዕራፍ 20 12 ዘዳግም ምዕራፍ 5 16 ኦፈሰን ምዕራፍ 6 ካብ 1 እስካብ 3 ደቀየ ንኣይ ነቦኹም ስምዑኒ ተሓሊፉም ብሰላም እንትትነብሩ ከምዚ ዝብለኩም ግበሩ። ከመይ እግዚአብሔር ንወላዲ ኣብ ልዕሊ ደቁ ስልጣን ሂቦም እዩ። ኣደውን ኣብ ልዕሊ ደቃ ስልጣን ከም ዘለዎ ኣረጋጊጹ እዩ። ነቦኻ እንተ ኣኽበርካ ሓጢኣትካ ይስረየልካ፣ ነድኻ እንተ ኣኽበርካ ከዓ ብዙሕ ሃብቲ ትድልብ። ነቦኻ እንተ ኣኽበርካ ሓደ መዓልቲ ድማ ደቅኻ ክሐጉስካ እዮም። እግዚአብሔር ከዓ ጸሎትካ ክሰምዕ እዩ። ነቦኻ ብምኽባርን ነድኻ ከም እትሕጎስ ምግባርን ንእግዚአብሔር እንተ ተኣዘዝካ ዕድመኻ ነዊሕ ክኸውን እዩ። ንወለድኻ ከም ባሪኦም ኮንካ ተኣዘዞም። ምርቆኦም ናባኻ ምእንቲ ክዓስል ነቦኻ ብትብሎን ብትገብሮን ኩሉ ኣኽብሮ።
مرقا ولادي عبيتي ولد يصنع مرقن ولادي كاوسور مسرتهم يمنقسهم نوبي أواردين نابلكا أي تخبر كمي ورد بخا خورخا يخونن كورخا كابتي نوبخا زرعخا يخور يزمس ندقوم زي خور ولد وردنياتات يوم أتاودي نوبخا مس أرقة خناخنو بهيوتو السعزل دما بقيل نقر كوا أي تحزنو وأمرؤو انت أطفأوه تعقصو نسخات عوين حيالي سلازخونكا أي تنعقو إتين ولدخا زقبركا يهياونة تقزابيرا يرسعنيو حاتياتكا نخدم تسلكا حقزكا يو مكرا انت ودقكا اقزابير نتزقبركا يهياونة كذكرو ايومو كحقزكا يو حاتياتكا دما كمتي بمقصة حي زحقق برر كحقق ايو إتينو بقو زي حقز نقزابير كم صرف ايو إتينو دقو زقوطعا بقزابير استرقم ايو تحتنا ما توس معرف إسراء كافور إسراء شبشتن تساعد إسراء شمونتن فيليبيس معرف فلدتا خمسة لستسفر شمونتن أتاودي أو كل بعيوخا تحتكون وتم بقزابير قبولا زبونخا خفورخا يوم أزيخا انت عابخا أزيخا خا تحتكون يشعو أقل مقزابير مروس كتركبيخا كوراتن ورياتن زبونو بزحات اللو يقزابير قنا مستر نتحتاتي يزقل سلم حيل يقزابير عوي إيو بزحتات كأي خبر نتينا أخا أزيو سنكر زبونا نقر كترد دائلكا أي تفتن ويكأنتي كاو عاقم كان لعلى زبون النجر كتمرمر لكا أي تفتن نتي تهوى كازل لحقي أسلاس اللوم نتي يقزابير زي جلس الكا نجرات كتفلت عيلي كانيو كعاقم كان لعلي أو زبون النجر إيدكا أي تملس كمي إتي درو توهيو كازل جزاء رؤسو كعقمي رديت ودسب نلعل إيو بزح سبات بناي جزاء رؤسهم حساب مريحهم يكاجيو إتيجا حساباتن كانتي فردم نبجيجا يمرحو عيني انت زي بلخا كتري أي تخيلني خا فلتت انت زي بلخا خات علني الكايت الزارب اللي خنيا مخان أبو داتا أو ساي كأتوكايو اللي خنت دعات فتوين كاب اللي كتفيخا اللي خنيا سب منكرا كتسعانو أيو حاتياتنيا سب دما حاتيات اللي حاتيات إيو يكمر إكي أو أتمسور سلاز سدد أو تعويتنيا تزول منكرا فوس يولن فلا تسبات كم مسلاتات المهارو كم مهارو سلازلاليو سقيني لو يسمعو ندخام مصوات طويت معرف روعتك أو شوعت سكاو عسرت حدا كمتي قهات نزبل حول ما يزطفو ندخام مصوات كان حاجات يدفو إتي بزعاو مصاي عدل نزحسب سب نخال السواس سنة يقورو لهم كفؤ معاتي كفؤ معاتي أركيوو أو زود الله حاجز كركبي وتقولش قالوا سلا قالوا يقال على بيت قدس زيارة أو ناس قارست مسكين زود استرفاع قدس من أكتر مني ناي ياسون إسراف تذكر كتحضرنا كمعرفة تسقط سلسلة زازة معرفة وقتي قصر مركني سوار لي زابر ትላንትና የረዳን እግዚአብሔር ዛሬም ከኛ ጋር ነው። ስለዚህ እናምናለን እንጂ አንፈራም። ምን ጊዜም